Chicago is a little known as a niche underground. Cuarto. Na peso cuarto. Dalta yung garda ka pa ni Ale dito di ko. Yung garda ka pa ni Ale liko liko na. Aga ka pagirao. نا اوس داري تر واختو نا کوار دا غتا کرکٹ سٹیڈیم دا یو فوٹبال سٹیڈیم دا کرکٹ دا کرکٹ دا اوس داري تر داري تر واختو نا اوس داري تر واختو دا غاخه ده پوری تاس کوم ده وی اوس داري دریک ہاں دریک مصاری پتہ ہاں